سلام زخبركم تخاتاتلت لب ولد زانتا نغستي قنياتكم سلام زعسلو نيرو خون داتا تسفخو نابنايلو مزغزل كفال كبلكم نغستي مبل 121 كفال كم سالسي أكال كوينو نخلتين نخشمقلن زفتنا السبون عيتفلتنا ناتو كل استباها لزفلت الدحرتنا يتسألم زينا مزوركحيو سلازي كابدا ساعات زي أنا زتسألم كلابعو زفتنا سب كولايدوسكوب بمقد حقي كترخا خبوليا كم سالسي اتي استلعالت تسألم قبل علاما أزيزي بحال على توصل ويحديرو سلازي أخو المرتعتات عبينا كابهالو نابتنكن هايزو قداي زخونو سبات طبقاتاتنا خنسددينا بمسارات حقا خمس قصعون كنقبرو مينا كما دمدمي كولايدوسكوب نابوزحات ميداتاتن قلول القصباتن نايمتن قطام ملغت سدينا لنا كموصيت كلن ميداتات حلافنتن باقباب نخواصو تسفا قبر اكند بحسرات بعمت بتباهل زقعزو نقيحم كبيرو ميزانم كحلو تسفا قبر اكندي انترتينمنت بشوغاشوغو تصلمات نمسلو تحاغاغزنا نخلاتنا كم زمچ نقبرو إذا كبلو تنحخو أمنة مجلسن ناي كامباني نايو قالات لويس نصراتن وصيتاويانن يوم متنققتو كينيو قالات حيل نبروم كلن ميداتاتون فرحة تسمعن امبركس ناي ميداتات اتوميك بومب بيت فرديو لويس حقت بالقالن تزيم لغنيرو كم مزاناقعو كينو متسمعهم جن عدل يقبرون زفرحو عصواري اناصاصيرو اسير لهم ጋዜጠኛታት ንሓድ ሕዶም ተጣማመቱ ኩሉ ግዜ ኣብ ስራሕውቶም መሳርሕ ካልኦት ምዃኖም ይፈልጥዮም እንተኾነ ካብ መሳርሕ ምዃን ብኸመይ ይጋላገሉ እንደብሎምን ንዖኦም ጋዜጠኛ ምዃን ቀሊል ኣይኮነን ኣብቲ ሞያ ብዛዕባ ሓቅን ሞርታዕታትን ዝበሃሉ ሓሳባት ዝግደሱ ጋዜጠኛታት ኣዝዮም ውሑዳት እዮም ንእሽቶ ፍጻመ ብኸመይ ይረኽቡን ብኸመይ ንተዓዘብቲ ከም ትምስጥ ገይሮም የቃምምዋን እዮም ዝሓስቡ ኣብ ርእሲኡ ቀዲሙ من مجلس أوصايهم زكادهم سلازي كم تهوخ زب قرن بعراي زنكس أبتاواخم قرن حاسوتن بر حق نخجبطو زلو تخولو تصببيو ولا دا ازي خونن بر نأما جن بناي غريتا أتأمامتا تأمتوا أمنتانا وعلا زخل أدر عوريدنا الله بوشتهم حسبو بخالقت يكو علاما كوينا أتسلي ماما تواريدا دارغا نتي واغاز خفلتلو موي ابزي وعلتو عنايا نيرا يغريتهم بلسانهم كبلو جمرو يغريتا قبرلنا اما دارغا بزي نفولطو حيلينا تقددنا نزعب العليخي زورنا عبي قبن لبع بيخي قريتها قبرلنا اما اتقداي نابز بأسخي بيصحي سالا كولايدوسكوب تناقفنا لنا كابزا ساعات زيئة علامان نرقصن مويانا كنسحتو يبلنان نزو كاب لبز مسل قريتا ميداتات رأيت اما زي كان بوشت ابدقيا زنس ابارقوتو سمعت كونا قال اينبرن امبر بوشت ابتقبارهم سحاقي متيوا نحادة سبكت قعو كلو ملحاسهم تحازي يبلان زدلو ويوم زبلو كم قبر ملسي تساقطك وردم عبد جمرلو نابي قريتك عدادمون حفرات يسمعو من لويس كساب سميداتات ايدم زهبو ازقيتو ببحادة طمتهم قصيلون كالئيتات نابتا ورداتات تصبز نبرت غازطنيا طميتو بحوس الصحة زربا جمره نزو قداي بالبالا مبالو كاميداتات وصاي غلو جلتات قولحتا زدليمون اللو دحر زربو ابت بدحر يزنبر عابي بروجيكتر نحاد دغاف رؤيتو تراي ابت سكرين ستراي نايت دغاف اما ابلعل اما زنبر اكايدا غمغاميو كابت مجمريا حر دغافي ازنبر كساب طفو صلايا زخونلو از فليز بلا دغافي كم نفحيتو يزقاير دغافي اصنيح اشابو صلايا تغيرو ايردكانيو ابت صلألا غزي ازيوم نورامات قالاتيو زطقم
ኩሉ ስነ ጥበበኛ ሓደ እዋን ደጋፊ ዝነበረ ጸላኢ ቅየር ወይ በንጻሩ ጸላኢ ዝነበረ ፈታዊ ናይ ምዃን ባህሪ ተላሚድዎ እዩ ናይ ሰብ ዝግን ፍሉዩ ከምዚ ዓይነት ሰብ ደጊሙ ደጋፊ ኣማ ምዃኑ ኣፍልጦ ኣይክንህቦን ኢና ንስኻ ናይ መፍቃራ መሰልካ ኣይኮነን ትሽግር ንሳያ ንናይ ደገፍካ ፍቅሪ ጠቕሊል ኣፍልጦ ዘይክትህቦ ኣብዚ ናይ መወዳእታ ጸለማ ጸላኢኣ ካብኮንካ ደጊምካ ክትፍቅራ ኢልካ ከይትሓስቦ ሉዊስ ነተን ሜዳታት ብጥብቂ ተሓተቲ ገበረንን ብዘይ ብእውነታ ክትንብርከኽ ዝግባእ ጋዜጠኛ እውን ኣየገደዳን ኮላይዶስኮፕ ሸለል ክብልዎም ከም ዝወሰኑ ምስ ተረድኦም ኩሎም ሓቢሮም ምስ ሉዊስ ሰሓቑ ነዚ ደጋፊ ከም ኣብነት ገይሩ ብፍሉይ ገሊጽዎ እምበር ብዘይክኡ ካልኦት ጸረ ኣማ ዝኾኑ ደገፍቲ እውን ተመዝጊቦም ተዳልዮም እዮም ስለዚ ድሕሪ ሉዊስ ተዛሪቦ መውድኡ ብሕጋዊ ሰነድ ናይ ኮላይዶስኮፕ ዝተሰነዩ 10 ሰባት መምስ ጽሕፎ ዝነበሩ ርእይቶታት ኣብቲ ፕሮጀክተር ተራእየ ዋላዳ ዝጥቀሙሉ ፕሮፋይል ናይ ሜድያ ብርዒ እምበር ኮላይዶስኮፕ ግን ሓቀኛ መንነቶም ንኽረኽብዎ ኣይተጸገሙን ሰብ ሜድያ በቲ ተርእዮ ሃንደበት ፈቕበሉ ኮላይዶስኮፕ ማዕረ ክንዱ ንጉዳያት ነካሳት ይመስሎም ኣይነበረን ካብ ሜድያ ክሳብ ጠንቂ ጸለመ ካብ ደገፍቲ ክሳብቶም ጸላእቲ ዝበሃልዮም ንዋላ ሓደ ከየምለቑ ተሓተትን ምግባሮም ተተሓሒዞሞ ከምታ ቀዲመ ዝበልክዎ ጸለማ ንኸተበግስ ተኸፍሎ ዋጋ የለን ከም ውጽኢት ብድሕሪ ኪቦርድ ላፕቶፖም ኮነ ስክሪን ሞባይሎም ተሓቢኦም ዝጻረፉ እናበዝሑ መጽዮም እዚ ካብ ኮነ እቲ ጉዳይ ንመልሰ መጥቃዕቲ ዝኾነና መገዲ ክንባላሓት ግዴታና እዩ ስለዚ እዞም 10 ሰባት ኣብ ዝሓፀረ ግዜ ሕጋዊ ክሲ ብመገዲ ጠበቃታትና ክበጽሖም እዩ እዞም ተኸሰስቲ ምስ ርእይቶኹም ዝመዓራር ኣጋጣሚ ኣብ ትካልና ኮነ ኣማ ምስ ትረኽቡ ጥርዓንኩም ኮነ ርእይቶኹም ንኽተብጽሑልና ብድሓን ምጹ እንተኾነ ግን እዞም ኮነ ኢልኩም ኣተኩሮ ኮነ ዝና ንኽትረኽቡ ተጸልሙ ንወይለኹም ኣይትበሉ በቲ ዝነበረ ከይዲ ብውሕዱ ብኣሽሓት ዝቝጸሩ ደገፍቲ ተሓትቲ ናይ ምዃን ተኽእሉ ኣሎ ንግዜኡ ግን ኣራኽቦ ዘይክህሉ ይኽእል እዩ መዓልቲ ሓልያ ግን ዓስቢ ተግባርኩም ኣብ ቅድሚኹም ክትጸንሓኩም እያ ከምቲ ዝበዝሕ ግዜ ስምኩም እናቀየርኩም ሕማቕ መልእኽቲ ወይ ጸለመ ትሕልፉ እንተለኹም ንተግባርኩም ገለ እወታዊ ኣይሰኣኑን እዩ እቲ ዓቕሉ ጸበበ እዩ መዋጾ ዝደሊ ሜድያታት ምእንትን ውሕስነተን ክብላ ንመንነትኩም ተጻረ ኣፕሊኬሽን ግድንየን ንኽፈጥራ ክዋፈራ ሽዑን ልምድኹም ብኸመይ ኢኹም ክትዕግስዎ ክንሪኦ ኢና መልእኽቲ ሉዊስ ነቓዕ ዘይብሉ ዱልዱል ነይሩ ነቶም ብቕንእ ኮነ ብኻልእ ምኽንያት ግዳይ ጽልእ ኮይኖም ዝነበሩ ስነ ጥበበኛታት ሙቹእነት ዝህብ ብኻልእ ኣባህላ እውን ስነ ጥበበኛታት ኮላይዶስኮፕ ዝኾነ ዘይፍትሓዊ ነገር ምስ ዘጓንፎም ኮላይዶስኮፕ ንሰላሞም ክብሉ ኩሉ ዝኽእልዎ ከም ዝገብሩ እዩ ሓቀኛ መንነት ናይዞም ደገፍቲ ድሕሪ ካብ ፖሊስ ፍቃድ ምርካብና ኢና ናባኹም ቃልዕ ገይርናዮ ስለዚ እዞም መንነትኩም ኣብ ዝተዘርጊሑ ዘሎ ሰባት ከምቲ ኣቐዲመ ዝበልክዎ ተቃውሞ እንተለኩም ንመሰልኩም ክትጣበቑ ይፍቀደኩም እዩ በዚ መግለጺ ምስቶም ጸላእቲ ኣማ ዝኾኑ ደገፍቲ ሓውሱ ኩናት ኣወጀ እቶም ስሞም ዝተቃልዐ ኮነ ካልኦት ንኣማ ብሕማቅ ቃላት ዘጸለምዋ ወይ ዘፈራርሕዋ ድሕሪ ስም ፖሊስ ምስምዖም ካብ ኒውዮርክ ክስወሩ ጀመሩ ኤሪክ ንመግለጽ ሉዊስ ኣብ ቤት ጽሕፈቱ ኮይኑ ይከታተሎ ነበረ በቲ ውጽኢት ከዓ ተሓጐሰ እቶም ንኣማን ምጽላም ኮን ወልፊ ሒዝቦም ዝነበረ ሰባት ሕጅኸ ንኸጸልምዋ ድፍረት ይህልዎም ዶ ምዃን ኣይመስለንን ካብዛ ሰዓት እዚኣ ኣማ ኣባል ኮላይዶስኮፕ እያ ኩሉ ስራሕታ ብመገዲ ካምፓኒና ይክኸውን ተስፋ ገብር ኩለን ካምፓኒታት ብቕንዕናን ሕውነታውን ክቐርባ ሜድያታት ኢደን ንኽህባ ጥራሕ ኣይኮናን ተገዲደን ካልኦት ሕማቕ ኣዋድቓ ክወድቃየን መስኩርለይ ብዘየድልዮ ኣብ ቅድሚ ዓይነን ርእየን ስለዚ ድሕሪ ቃላት ሉዊስ ምስምዐን ከይፈትዋ ከም ዝተሰማምዓ ንምምልካት ርእሰን ነቕነቓ ኣማ ግድን ናይ ከዋኽብቲ ኮኸብ ሞዴል ምዃን ኣይክተርፋን እዩ ገለ ጋዜጠኛታት ብዘይልቦም ዘድመጽዎ እዩ ኣማ ንፋልማይ መዓልታያ ኣብ ቅድሚ ጋዜጠኛታትን ህዝብን ምስ ኮላይዶስኮፕ ኮይና ቀሪባ
اتفاق زيركوب بقعة لويسون بقربا مسكرت سلازيو سلطان كونه سنبع البيت أبز إندستر ناقبل زيكل أب كبابي إزولو سبات حلافنتهم بقبو زواتيوم حيل هزباو ركباتهم أملك تحطو زي آتو موادادر تقلبويو دحر كتامهم أبتو علم أماتهم لويس كأني عناب أمات أميتو كمسبالة داقيم أجوغي ملو كامبان أبقون نخو كهليو بزمسلات أمامتان كمستان أما وني حامقتن بمسغانا زمسل كمستا كمس بلوتو እቶም ኣብ ታሕቲ ኮይኖም ነቲ ፍጻመ ዝዕዘቡ ዝነበሩ ሊዛን ሉክን ብሓጎስ ብውሽጦም ፍንጭሕ በሉ ሊዛ ኣብ ነፍሲ ወከፍ እወታዊ ዝሕጉስ እንክትርኢ ኮነ እንክትሰምዕ ደጋጊማ ነቲ ኣብ ጎና ዝነበረ ሉክ ትቁርጥጦ ነበረት ነቲ ምቁርጣጥ ምጽዋር ሰኣነ ሉክ ኢዱ ካብ ጥቃ ኣርሒቑ ተዛረበ እንተ ደኣ ምቁርጣጠይ ቀፂልክዮ ንኢደይ ካብ ስራሕ ወፃኢ ክትገብር እያ ኣኺ نعير كامباني نبحق فلياتيوم قدلس زلوهم كوين كويس يسمعك ليزا نمرر لوك عقالبو كهابت أجرموتا قلتلو أمخا إن عرطتها بحاجوس أجرموتا قلتلو لوك كم ذهبون مقرطاتا تتصورو كاب إيريك دا أنتي تتصبيخي كم زم قالي أمن موياو بقعت تحاجوس تعمل كتحتو زأتو مسيلكي بوشتو حاسبن قصلن كولايدوسكوب نايز اندستري كوخوب زخونت بزي مخنيات ايكونت اندحر حجي بمصا ما زጨንቅ مخنيات يبلين ليزا الناس حقت تزاربت ناي مصا مدب كنتاي زلو هاندبت لوكن ليزا حتتا اندي انت فليتلكانيخا نابز عدمي زبصح دق انستو بزح امارات يبلن اتا حنت قديتا تريفات نزلا بمرعاو طرحيا دحر مزرابا مسمنت زاربا لا مسكرت هندبت ابز نبرو تدرقتن بغوب عينا طمتتون لوك ناب اما ان طمت قرن بعين تكل تسلسه غزي غنبنب كبلا رايتن انتي حسبالو ايتردان سمعتان خرد الله منفات كتقصلو علوادي يبلان ون تطارطرت المخانخ بعد ما كابون تعبقال كفكر خل دخون دحر بوشت ام حسابا نسترفنا يصنبل مدب كيفتوت بكابوشت ازين قال كمستا كمسنا بلت كزازمو تجددت رمدم نايت صنبل مززامو لويس نابتو مارغو زنبرتو بوتا كيدو كمسنا بلا تزاربه تعنا خنا بنبر مستملسه مسانا نخسر حد الله انت لك خوينو دول لي يا اخي مساخم دامو انت عانى سرحك سرح نسخ طرح فقادنيا كونبر ماركتينج ديبارتمنت اداوم زرغيهم بحانغو فاي قبولو خيام ابتو مويا ملو زي غدل توهبو كم زلك رغصنيا مارغو ناب اما دحر مطما تعدهبو انا بلويس ماليسا رئسانا نقناقت تزاربت أبتقى أما كساب زهلو زخونكو فقادنيا طرح نزيتو علوك قال تأتو لي كي تهلو كريمني زلو سلمتا يا أخي أبزو قداي كن مزخونة نأما قدام نسر يا أخي لويس بأقرموت حاتتا نتس ترفا قعزو هيوتي بنحكمو كتو دلاي سلزلني تزاربتن قصلتن أيكونن تعنا رخيبة أبتي دخيمولو زنوبركون زلخون سنين نخيسان خمرش تسفان رأيان ساعات كويننيو هيوتي أب رأي أكد كتالي زداليو نخركب كتسعر كم زلني نتازنا أسات عدل بزي شلالتنت نابرا بحي كوعلا كم زلني فغري كوطبا كم زي كونا كاب أي تمهيريو كومون تخوينو مسحاوخ متيخن نخترخبنا صبيكي لويس تسفا زهبو قالات هابا قدم مارغو كابت كباب مرحقا اما قلطف نابلت اطبيقا حقفتا قدامنت سلت كله مانتاي الكز غبركي قنيلي انت خونا غن لعل غداي طعناخي يختقدم يزغباكي اخل عرفت توسدلكي اما خا كليتاي الغسلغ حساب زيلخو كم تصبقكي صبق سلازمنيلكي اما
ማርጎ መለሰት። መጥባሕትና ገበርክን ኣብ ሕክምና መጽእ ክሳብ ትውዲ ኣብ ደገ ኮይነ ክጽበየክ እየ። ኣማ እናተዛረበት ንማርጎ ካብ ሕቑፋ ኣውፅያ ንርእሳ ደረዘቶ። ኣብ ዝሓፀረ ግዜ ሓዊ ኣብ ጎኒ ክደው ክብል ምዃነይ ቃል ኣትወልኪ። ማርጎ ክምስና በለት ንኣማ ተዛረበታ። ኣማ ብሓልዮታ ወትሩ ምስ ተመሰጠት እያ። ማርጎ ሓንቲ ካብቶም ዘጋጠምዋ ሽግራት ንኻልኦት ንኽተልግበሎም ወይ ከም ምኽንያት ክተቕርቦም ዘይትደሊ ዓይነት ሰብ እያ። ስለዚ ልዕሊ ማንም ንዓኣዩ ዕድመን ጥዕናን ሕጉስ ህይወትን ዝግባኣ። ድሕሪ መደብ ተዛዚሙ ሰብ ፋሕፋሕ ምባሉ ሉዊስ ንኣማ ናብ ቤት ጽሕፈቱ ዓደማን ተዛረባን። እዚ ዝቐነየ ገልጠምጠም ኣብ ልዕሊ ክድኻም ኣስዒቡ ክኸውን ይኽእል ካብ ዝብል ኤሪክ ሎሚ ጽባሕ ንኽተዕርፊ ኣፍቂድል ክሎ ድሕሪ ጽባሕ ግን ብዘይ ዝኾነ ምኽንያት ንስራሕ ድልውቲ ክትኮን ኣለኪ። ብዘይብኡ ስራሕ ኣብ ደገ ይኽስራሕ። ዕረፍቲ ዝበሃል ኣይድለንን እዩ። ኣማ መለሰትን ቀጸለትን። እንተኾነ ግን ማናጀረይ መን ምዃኑ ንኽፈልጦ ተሃዊኸ ዘለኹ። ማናጀርኪ ንደገ ገይሽዩ ዘሎ ድሕሪ ጽባሕ ንጥልያን ንኽትከዲ መደብ ተታሒዙልክ ዘሎ ኣብኡ ኸኣ ክትራኸቡ ኢኹም ንሕቶኣ መለሰላ። ሕራይ ኣማ ካብ ሕጂ ንድሓር ስምዒታትክን ድሌታትክን ብውሽጢኺ ዘቐብር ምኽንያት ኣይሃለኺ። ዋላ ደኣ ንኽንዕወት በብመገድናን ብቕዓትናን ጥዕና ዘለዎ ህሊ ክሃልወና ግን ከኣ ሓደ ስድራ ቤት ናይ ኮላዶስኮፕ ኢና። ድሕሪ እቲ ናይ ክብን ለጠቕን ተመኩሮ ድሌታታኻ ምዝራብ ከይትዕንቀጽ የተባብዕዋ እዮም ዝበሎም ቃላት ተዛረባ። ዘሰክፈ ሃለኻ ምናልባት ብዙሕ ተዛራቢት ኣይኮን እምበር ኣገዳሲ እንተኾይኑ ግን ድሌታተይ ካብ ምግባርን ምዝራብን ድሕሪ ዝብል ሰብ ኣይኮንኩን። ስክፍቱ ቀንጢጣ ከምስተኣሰንያ ቀጸለት። ንነፍሲ ወከፍ ምስ ኮላይዶስኮፕ ዘሕልፋ መዓልቲ ብሕጉስ መንፈስ ንኸስተማቕራ ድልውቲ ዘለኹ። ህዝባዊ ርክባት ኮላይዶስኮፕ በቲ ጸለመ ንዝወረደ ዕንወት ናብ ቦትኡ ንምምላሱ ኣበርቲዖም ሰርሑ። ኩሎምቶም ናብ ኣማ ዝውርወሩ ዝነበሩ ኣሉታውያን ቃላት ኣብታ መዓልቲ ከም ዘይነበሩ ኮኑ። ኩሎምቶም ኣብ ልዕሊ ኣማ ጽልኦም ብዘይ ስክፍታ ዘርግፉ ዝነበሩ ደገፍቲ ኢድ ከም ዘይነበሮም ዝኾነ ፖስት ካብ ምባል ሓንገዱ። ብዙሓት እውን ካብ ናይ ኣማ ደገፍቲ ክለብ ነብሶም ንምድሓን ኣባልነቶም ሰሓቡ። እታ ምሸት ሓደ ካብ ከዋኽብቲ ተዋሳእቲ ሓደጋ መኪና ስለ ዘጋጠሞ ኣድህቦ ሜድያታት ናብኡ ኣበለ። ስም ኣማ ካብ ሜድያታት ካብ ደቂቕ ናብ ደቂቕ እናቀነሰ ከደ። ካብ ሰዓት ናብ ሰዓት ኣብ ኢንተርነት ስማ ናይ ዝደልዩ ሰባት እናወሓደ ከደ። ሊዛ ድሕሪ ነዚ ምዕዛባ ናይ ርፍታ ትንፋሳ ተንፊሳ ተዛረበት። ኣብ መወዳእቱ እስኩሉ ብቅዕል ክበሊ። ኣማ ርእሳ ናብቲ ነዊሕ ህንፃ ኮላይዶስኮፕ ኣማዕደወት። ብዛዕባ በዓል ቤተያ ክትሓስብ ጀሚራ። ንሱ ኣብ ጎና እንተዘይህሉ ኣበይ መሃለወት ንኽትግምቶ ኣሰከፋ። ብዘይ ሕቶን ቅድሚ ኩነትን እዩ ነዚ በፂሓቱ ዘላ ደረጃ ንኽትበጽሖ ሓጊዝዋ። ኢዱ እንተዘይእቱ ነዚ ልኳስ ዘንቀለላ ብድሆ ማዕርግ ክንደይ ገድሊ ምኾና ኣይትስሕቶን እያ። ህይወተይ ናትያ ንዓይ ብምምርዓው ከምዘይ ጣዓስ ክገብሮ እየ። ካብ መዓልቲ ናብ መዓልቲ ዕብየተይ ከርእየ ምስ ነብሳ ቃል ኣተወት። ሊዛ ኣማ ብዛዕባ ኤሪክ ተሓስብ ከም ዘላ ተረዳኣን ተሓጎሰትላን። ኣብ ማእኸል ተሓጎስ ግን ሕርኽርኽ ዝብል ጓሂ ኣይተሰኣናን። ሰናይ ቅንእ ኮይኑዋ ከም ናይ ኣማ ፀግዒ ዝኾና ሰብ ኣብ ጎና ንኽህልዋ ምሒር በሃገት። ኣማ ነቲ አንቃሪሩ ዝነበረ ርእሲ ኣድኒና ናብ ሊዛ ጠመተት። ብቐጥታ ነታ ሃሳስ ዝነበረ ጓሂኣ ንምርድኡ እውን ኣይተጸገመትን። ሃዲኣ እውን ሓተትታ። ብዛዕባ ልኩሊ ክትሓስብ ዘለኺ? ሊዛ ካብ መጽቃጥ ሓሊፋ ዝኾነ ኣይመለሰትላን።
تفكر أنت خوين كنقريو فقر خنز أنفت كله أنت أنفت كله أي كرداكني سلازي بلسانك قد قلت سؤلو طرحي زلاكي فقرة نلوك نقطنقرو أتابعتا من هالبات انت نتسيقن محزناتنا كم زلو نخقصل كي كبرنا كو متسكفة ليزا ملستن قصلتن بزيبو صدرو دحره بايتين دحره بايتا سدراين مفلاطهم صقبلن خوين يسمعني يلن ليزا نبسات حيتا كتريا كلا اما حغستي كونتن حد غزي اتوم سملو تسفا كوينم سمع خسبات اتقلل زمسليو دخمتهم كوين تصنحكا نت ነገር ከ ናብ ሰብ ጉዳይ ይኹን ካለ አካል አየውኩ ወንዮም ሕጉሳት ነው መስለም አብ ቅድሚኻ ኾነ አብ ቅድሚኦም ዝስሕቁ በይኖም አብ በይኖም ብውሽጦም ዝስቀቁ نخيد بالي لعل زعينيني مبالا يدلنيو ليزا تزاربت اما حسابنا بليزا طميتا نابتا دويلا تصبين زنبرت ناي كامبان مكينا تسغلت لوك معرك ندو نسمعت ليزا كردو بزي مخالو زقرميو نتقابل علي ليزا زريا حاليت كم قبر ملسي نايتقابل علي تريا حاليت مخاني زعمن رئيسانا نغنغت بوشتا حسبت تقمت نيويورك حسيت لوك مخان كيوم زعمنو سلازنا زعدلنا برا بحق توعلي اخت قال لكي تملك جزيخي تطفي اما نليزا دفع مخري مخرتها كبرات تحتاتلت مدبنا سابسكرايب لايك شير كومنت بمقبار كتتابعونا كذكركم فتو كبرات تحتاتلتي سلام نكتالكم ازين دامسقنكو عبزغز الكفالي رغبنا سلام وسناي